علیکم ویور، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہے وے؟ امید کریندے تساں ٹھیک ہوسو۔ اے سئیں اقبال سئیں بݨیندے پن۔ کیا بݨیندے پئے وے سئیں اقبال سئیں؟ سئیں، ہک کیمیکل رنگ ملدے، کیمیکل رنگ اپݨا سیمنٹ دے اندر مکس کر کے نا، جی ہاں۔ اوندے وچ تیل پاوݨا پوندے۔ اچھا۔ ٹھیک ہے نا، فرش دے اتے کسݨ کیتے پہلے کچ بجری وغیرہ پا کے اگر اتے نیرو پن نا، اے اوندے کیتے۔ اچھا۔ جی۔ اے سئیں اقبال سئیں تیار کریندا پئے۔ اے سئیں نرا سیمنٹ ہے تے اوندے وچ کالا رنگ ہے تے سروں دا تیل پا کے تے اوکوں تیار کریندے پن۔ اے ول اڳاں ہک جگہ تے کر وی آئن، او تہاکوں ݙکھیندے اندر ونڄ کے۔ تے اقبال بھائی، کیا زبردست بݨ ڳیا فرش؟ بڑا وی آئی پی، بڑا پیارا فرش بݨ چکے۔ زبردست بݨ ڳئے نا؟ جی ہاں سئیں، جی ہاں۔ بڑا پیارا فرش ہے انشاءاللہ، بڑا۔ ایندے تے پیر رکھیسو، پتہ کہ ٹائل طرح پیر سلپ تھیسی تہاݙے دا۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ اے وی نال ہے؟ جی ہاں، جی ہاں۔ اچھا۔ برآمدے دا فرش پاتے سے، ماشاءاللہ زبردست پاچ ڳئے۔ اوندوں بعد اے ہئی صحن دا فرش، اے پاتے سے۔ اے کلر جیڑھا اقبال سئیں رلیندے پن، او تہاکوں کلر ݙکھیندے ہیں، اے تھیا پئے کلر۔ اتھاں دھپ دی وجہ توں تہاکوں نظر کونی آندا پیا، اے کلر تھیا پئے۔ اے ہے وے سئیں اصلی ایندا کلر، اے چھاں دے صحیح نظر آندا پئے۔ اے کلر ہے، زبردست کلر تھی ڳئے ماشاءاللہ۔ اے ساکوں بھائی آکھے کہ اے جیڑھا نا لازمی کرنے، اے اساں کیتے۔ اوندے بعد ڄلدے ہیں، زید بھائی اتھے مسالاں بݨیندے پن تے اقبال سئیں نیرو بݨیندے بیٹھے ہن، ویندے ہیں اتھے گپ شپ کریندے ہیں۔ باقی جیڑھے بھیݨیں بھرا ݙیکھݨ والے ہوئے ساݙے فیملی ہے، لائک کیتا کرو میاں، شیئر کیتا کرو، سبسکرائب کیتا کرو۔ اچھے اچھے ویڈیو گھن کے آسوں، کمنٹ تے ݙسیا کرو بھئی کیڑھی حساب دی ویڈیو، کوئی غلطی کوتاہی ہووے او وی ݙسیا کرو، تے ݙوجھا ساکوں ݙسیا کرو بھئی کیڑھے حساب دی تہاکوں ویڈیو چاہیدی ہے۔ تے اساں کم کریندے پئے ہیں رحیم یار خان دے وچ۔ کہیں بھرا نے کم کراوݨا ہووے تے ساݙے لمبر اساں وچ ݙیسوں انشاءاللہ، رابطہ کیتا کرو۔ تے اڳاں ول تہاکوں وزٹ کرویندے ہیں انشاءاللہ۔ السلام علیکم، سارے بھراویں کوں سلام تھی ڳیا۔ تساں ݙیکھدے پئے ہو نادر عباس ورکر ولاگ یوٹیوب چینل۔ تے اڄ اساں اے جیڑھا کم کیتے نادر بھائی نے ݙکھایا تہاکوں۔ تے ہݨ ایں توں بعد اپݨا اقبال بھائی جیڑھے ہن پئے، او تاں نیرو سٹ تے کسائی کریسن۔ اساں واش روم دا پلستر شروع کریندے پئے، میں تے نادر بھائی۔ تے اڄ گرمی ہے ماشاءاللہ، لیکن کم وی کرݨا ہے۔ تے جیڑھا ہے بس نادر بھائی۔ زید بھائی کل دی غیر حاضری ہے، زید بھائی دا کوئی مسئلہ ہے علاقے دے وچ، تہیں کتے ڳئے ہن۔ اڄ ماشاءاللہ اے واپس آ ڳئے۔ تے کل دا ولاگ تساں اقبال سئیں تے میں کلھے بݨایا سی، تساں ݙٹھا ہوسی۔ اڄ ساݙے پارٹنر آ ڳئے واپس۔ جی ہاں۔ تے باقی زید بھائی دی، بھائی زید دی سݨی شادی دی ہے۔ شاید ہݨ ڳیا تے کیڑھے سلسلے چ، زید بھائی تے ہݨ تک ݙسیندے پن بھئی زید بھائی جھوٹ کونی ٻولیندے، او ݙسیندے پن بھئی انہاں دی کوئی خالہ ہئی، انہاں دی طبیعت صحیح کونا ہئی۔ میں اتھاں ڳیا ہاں۔ اوندے واسطے ڳئے ہن، زید بھائی جھوٹ کونی ٻولیندے۔ باقی ساݙا جیڑھا چینل ہے نادر عباس ورکر ولاگ کوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔ اللہ حافظ۔ بھائی مہربانی کرا بھیا، زید بھرا کیتے شادی کیتے دعا بڑی لمبی لمبی منگݨی ہے۔ آمین، آمین، آمین۔